سعيدة سعيدة كوا شروع او او اي ما ضروره رو رأيه توتا موچي دي سعيدة لاس لاس دازه تا په كوم اوريجنال كولتوس دي ایوا چیک شولا صحیح دا کوسه ته بلې کو دا بلا ځکه ویډیو آغا دا بلا ته مو چا راخه ادونه چیک شولې ها بس ابل امر وړه بس